ما نصوتيش. راني بردان وما غطيتينيش، راني مسجون ما رحمتينيش. ما نصوتيش، père de famille والشهريه ما تكفيش. حملة شعواء نجدها في مواقع التواصل الاجتماعي. واحد يقول ما صوتيش ولا لا صوته، واحد يبث الكذب والريبة. مساء الخير عليكم. نغتنم هالفرصة باش نوجه لكم نداء باش نتوما تكونوا أقوياء نهار الانتخاب. لابد تشاركوا وتقولوا رجالكم، تنوضوهم الصباح على صباح ربي، قال ما كاش قهوة روح تفوتي، واللي ما يفوتيش اعطيوه بالعصا. donc نقول للسيدة سامية زيد لكم الموسيقى باش تشطحوا شوية.